نگر، پاپ نگر. زلفن کي روڪ دلربا، درشن ۾ خلل ٿا ڪن. مٺا ماڻهو، هيء دل برداشت نه ٿي ڪري. ماسات، مون کي مبارڪون ڇو نه ٿي ڏين، منهنجي نصيب جون. ٻئي هڪ ٻئي کي مبارڪون ڏينداسين، پر شاديء کان پوء ماسات. اڃا ته رڳو ڳالهه پڪي ٿي آهي. تون منهنجو نصيب آهين. هئي هئي مٺا ماڻهو، قربان وڃان تنهنجي ان مرڪڻ تان. قربان وڃان تنهنجي ان رخسار تان. تنهنجي چهري تي ٺهندڙ چگهن تان. تون رڪجي ٿي وڃين نه ته ڪيترن ساهن ۾ معمول پئجي ٿو وڃي رڪجي وڃڻ جو. هن ڪائنات ۾ هاڻي مون کي ڪجهه به نه گهرجي. تو حبيب بنا. هاڻي روز نه ملندو ڪر ماسات. مون کي شرم ٿو اچي. هاڻي ته تون منهنجو مڱيندو آهين. شاديء کان پهريان پريت جون پچارون ڪرڻ ٺيڪ ناهن. او صاحبزادا سپرين، روز ملڻ کان نه روڪ. هاڻي هيء منهنجي دل ڪونه ٿي رڪجي. ماسات، شاديء کان پوء هر هر ڳچيء جو هار ٿينداسين. تون سنڌوء جو ڪنارو ٿيجانء ۽ مان. هاء سنڌوء جي ڇولي ۽ هر هر ڪناري سان کيچل ڪندي رهندس. ڪڏهن ٺهندس، ڪڏهن ڊهندي رهندس. خدا ڪري پنهنجي شادي وارو ڏينهن جلدي اچي ماسات. تون سيج تي ڪنوار ٿي ويئين ته وقت رڪجي وڃي ۽ رات صدين جيڏي ٿي وڃي ته مان پنهنجي سڪ پوري ڪيان پنهنجي ماسات ۾. بس بس ايتري سڪ اٿئي تنهنجي دل ۾ منهنجي لاء. منهنجي دل ۾ تنهنجي لاء ايتري سڪ رکيل آ جو هاڻي کان وٺي حشر تائين. بس رڳو منهنجي اکين جي اڳيان هجي ته به مان نه ماپان نه ڍاپان. ايتري سڪ آهي تنهنجي لاء منهنجي دل ۾. ماسات، جيڪڏهن ان سڪ جو پيمانو ماپبو ته حشر واري زندگي به گهٽجي ويندي. مون ته پنهنجي ان دل جي ڳالهه پئي ڳڻي. جڏهن نه تون ڪنوار ٿي ويهندينء ته ڪيڏو نه سٺو لڳندو ماسات. ۽ منهنجي هيء دل باغ و بهار ٿي ويندي ماسات. هاء ماسات، دل ته نٿي چوي، پر هاڻي تون وڃ. ائين نه ٿئي جو ڪو هتي اسان کي ڏسي وٺي. وري ائين به نه ٿئي جو سڪ جو ساز وڄي ئي نه. ماسات. هيء دل بانوري توکان پل به پري رهڻ جي لاء راضي ناهي. ٻڌاء، ٻڌاء ته مان ڇا ڪريان؟ هاء ماسات، جيڪڏهن رڳو دل جي ٻڌنداسين نه ته پوء ساهن جو ويساهه به مشڪل ٿي ويندو. دماغ جي به ته مڃڻي آهي. ماسات، ٺيڪ آهي. پنهنجي اها رب کان دعا آهي ته شل پنهنجي محبت سدائين آباد هجي. ڀلي ڀلي آسمان جا چنڊ ۽ ستارا به اسان جي پريت جا گواهه هجن. پر ماسات ايترو خيال رک جو ڪنهن کي ڳالهائڻ جو موقعو نه ملي. مٺل، مان ڳوٺ ڇڏڻ جي ڳالهه ڪندو هوس نه ته تون ڪاوڙ ڪندين هين. ۽ اڄ وري تون پاڻ ڳوٺ ڇڏڻ جو ٿو چوين. ڇا ڳالهه آهي؟ ڇا چيو آهي توکي بالاچ خان؟ ڪجهه نه ادا نورل، بس ائين پئي ڳالهه ڪيم. ٻچا قيد آهي ۽ اسان بيوس. ان کان اڳ ۾ توکي پنهنجي پٽ جي ميت تي ماتم ڪرڻو پوندو. تنهنجي اڳيان عاجزي ڪونه ڪندس بالاچ خان، ڀل تون منهنجو پٽ مارائي ڇڏ. جي تنهنجي وس جي ڳالهه آهي ته پوء پنهنجي حسرت پوري ڪري ڇڏ. تنهنجي حڪم تي پوليس منهنجي پٽ کي وٺي وئي آ. پاپ نگر پاپ نگر. پاپ نگر پاپ نگر. تنهنجي مهرباني مٺل، پر تون ته ڄاڻين ٿو ادا ته غربت جو وقت ٿا گذاريون، ايترو جلدي شادي ڪرڻ ۾ پريشاني ٿيندي يار. ها ادا، گهر جي ڳالهه آهي. نياڻي پنهنجي گهر ڀيڙي تي ته اسان جي جان آجي ٿي پوندي. ادا نورل، منهنجو خيال آهي ته شاديء ۾ گهڻا ڏينهن نه وجهجن. چاچا نورل، جيڪڏهن ڪاڪو مٺل راضي آهي ته پوء چنڊ ڏسي ڪيون ٿا دمادم مست قلندر. پر پٽ سارنگ، رجب جو پٽ ظالم جي قيد ۾ آهي. اسان اهڙي موقعي تي شادين جا شادمانا ڪيون، اهو ته ڪو ٺهي ٿو. رجب ڇا چوندو ابا؟ ادا، چوين ته تون به صحيح ٿو، پر نورل، رجب جو پٽ جلدي آزاد ڪونه ٿيندو، جو ان جي آزادي جو انتظار ڪجي. ڪالهه سردار اوهان کي ڇو گهرايو؟ خير ته هيو نه؟ ها مٺل، مون کان ته اها ڳالهه وسري وئي. بالاچ خان توکي ڇو گهرايو هو؟ ڪهڙو ڪم هوس تو ۾ ادا؟ ڇا لاء گهرايو هو سردار توکي؟ سردار جو اسان ۾ ڪهڙو ڪم ادا؟ بس گهرائي ٻڌايائين. ۽ ساڳيو ئي بالاچ خان آهي. ۽ ساڳي سوچ آهي. اها ته اسان کي به خبر آهي چاچا ته هو ان تر جو بالا زميندار آهي، پر توهان کي گهرائي ڇو ٿو پڪ ڪري؟ بس پٽ، بيوس آهيون، ابن ڏاڏن جا ڪک نه ته هتان لڏي وڃي ٻي ڪائي ڪنڊ وسائجي ۽ اتي هلي ويهجي. جتي ڪوئي به بالاچ خان نه هجي. مٺل، مان ڳوٺ ڇڏڻ جي ڳالهه ڪندو هوس نه ته تون ڪاوڙ ڪندين هين ۽ اڄ وري تون پاڻ ڳوٺ ڇڏڻ جو ٿو چوين. ڇا ڳالهه آهي؟ ڇا چيو آهي توکي بالاچ خان؟ ڪجهه نه ادا نورل، بس ائين پئي ڳالهه ڪيم. ٻچا قيد آهي. ۽ اسان بيوس لاچار آهيون. اي ها ادا، نسل غلام ٿي گذاري ويا سردار جا، پوء به ان جو قرض اسان تي باقي آهي. ڪاڪا، چاچو رجب به ته صفا ماٺ ڪري ويهي رهيو آهي. جيڪڏهن سردار کي قرض ڏيندو نه ته روشن آزاد ٿي پوندو. رجب پٽ کي آزاد ڪونه ڪرائي سگهندو. نه ڏئي سگهندو قرض. ۽ ها پٽ، روشن ويچارو حياتي قيد ۾ گذاري ويندو. تنهن جي ڪري پيو چوان ته قيدين جون آزاديون ٿي وينديون پر پٽ شادي ڪو نه ٿيندي. ائين ڪونه ڪنداسين ادا مٺل. جيئن تون چوندين تيئن ڪنداسين. هينئر ڪجهه ڏينهن تياريء جي لاء ته ڇڏ ته جيئن تياري ڪري وٺون. ادا. توهان جي امانت آ. ڀلي توهان تياري ڪري ساري ڪيو وٺي وڃ. ڀلي تون پنهنجي طاقت جو گهوڙو بي لغام ڪري ڇڏ، تون جي مئي کان پوء ته عيوضو وٺندس نه. ڀل آهي تنهنجي وريل خان، جو منهنجي در تي دهل وڄائيندين. ان کان اڳ ۾ توکي پنهنجي پٽ جي ميت تي ماتم ڪرڻو پوندو. تنهنجي اڳيان عاجزي ڪونه ڪندس بالاچ خان، ڀل تون منهنجو پٽ مارائي ڇڏ. جي تنهنجي وس جي ڳالهه آهي ته پوء پنهنجي اصليت پوري ڪري ڇڏ. تنهنجي حڪم تي پوليس منهنجي پٽ کي وٺي وئي آهي. مان ان جي پويان ٿاڻي تي به ڪونه ويو آهيان. ڇو جو جيڪڏهن عيوضي وٺڻ وارو ضد برقرار رهيو نه ته پٽ جي زندگي به نه هوندي ۽ جي پٽ جي زندگي پياري اٿئي ته پراڻا واعدا وچن وساري ڇڏ. ننگن ۽ دنگن تي سر ويندا آهن بالاچ خان. جيڪڏهن منهنجو پٽ عيوضي وٺڻ جي ضد ۾ مري پيو ته سوڀارو ٿيو بالاچ خان. جي سڪندر بچي ويو ته پوء ڀل منهنجي ڀاڻيجي جي سينڌ سفيد ٿي وڃي پر منهنجي نونهن ضرور ٿيندي. تنهنجو پٽ موڙ ٻڌي منهنجي در تي ايندو. موڙن سميت منڍي وڍي ڇڏيندوسانس وريل. وري جي وات مان اها ڳالهه ڳڻيئي. ته بالاچ خان اهو وساري ويهندو ته ڪو توسان منهنجو رشتو آ. ڀل تون منهنجي منڍي وڍرائي ڇڏ، مان پنهنجي عيوضي جي گهر توکان ڪندو رهندس. مان ڄاڻان ٿو تنهنجي هن رياست ۾ منهنجو داد فرياد ڪونه ٿيندو، پر وري به در در وڃي دانهيندس، جيئن ماڻهن کي خبر پئي ته تون رت جي رشتن سان به ويساهه گهاتي ڪئي ويٺو آهين. بدنام ڪندس توکي جيڪڏهن تون عيوضو نه ڏيندين ته. اهو ياد رکجانء بالاچ خان. ڦٽي آهي قسمت تنهنجي وريل. هاڻي بالاچ تنهنجو ويري آ. بس ته بالاچ جي بل تي چڙهيو آهين. ٻولاٽي هڪڙي کارائيندوسانء. حاڪم، منشيء کي چئو ته صوبيدار کي چوي ته هن وريل جي ڇوري کي ڏينهن جا تارا ڏيکاري آزاد ڪري ڇڏي ته جيئن هن کي موت جو مزو چکايون. سردار سائين، پوليس کانئس سڪندر جي منڍي وڍرائي ڇڏيون. پر هڪڙي ڳالهه آهي، ڳالهه ڳچي ۾ پوڻ جهڙي آهي. هن سڪندر جي منڍي مان پاڻ وڍيندس. حاڪم! منشيء کي چئو ته صوبيدار کي چوي ته هن سڪندر کي آزاد ڪري ڇڏي. ٺيڪ آهي سردار سائين، جيڪو توهان جو حڪم. سڪندر گهوٽ ٿيندو. ان کان پهريان ڪنوار جي قبر ٺاهيندس ۽ پوء گهوٽ کي به گهوٽي ڇڏيندس. پهلاج خان جو نياڻو سر رهندو ته سر ئي نه هوندس. اسد بالاچ خان جي پل تي اهي چڙهيا آهن. ڪولاٽي هڪڙي کارائيندوسان. مال نه، ماني ڏي ته مان دڪان تي کڻي وڃان. چاچي کي ڏاڍي بک لڳي هئي. مان به چاچا سان ويهي گڏجي کائيندي. سارنگ، ماني ته تيار آهي. تون هتي کائي وڃ ۽ بابا جي ماني مون ٻڌي ڇڏي آ. مارل، دير ٿي ويندي. مان وڃي ماني اڄ دڪان تي ئي کاوان ٿو. ٺيڪ آهي، تون وڃي دڪان تي ماني کاء. مون اڄ ماني نه کاڌي ته مري ڪونه ويندس. ڇا؟ ڇا چئي؟ تو ماني ناهي کاڌي مارل؟ توکان بنا مارل ماني ڪيئن کائيندي؟ سارنگ، توکي ته خبر آهي، ماني جو پهريون گرهه توکي کارائيندي آهيان ۽ پوء مان کائيندي آهيان. ته پوء گهوريا سڀ ڪم ڪار. ماني کڻي آ ته گڏجي کائون ٿا. پوء ٿو وڃان دڪان تي. اندر ماني پئي آ، اچ ته کائون. جيڪڏهن امان ڏسندي نه، پوء طعنا هڻندي. چوندي مڙس کان سوا سريس ئي ڪونه ٿي. ۽ چوندي ماني به مڙس سان گڏ ٿي کائي. چاچي به صفا الهه لوڪ آهي مارل. ڪاڪا مٺل مليو هيو. رابيل ۽ ملهار جي شادي جي جلدي پيو ڪري. ماسڙ کي شادي جي جلدي آهي ته سٺي ڳالهه آهي نه. اسان به تيار آهيون سارنگ. سال ٿي ويا آهن خوشي جي خبر ڪونه ٻڌي آهي. روز ڏک جون خبرون ٻڌي ٻڌي خوشيء جي خبر لاء ڪن ئي ترسي ويا آهن. اسان جا ماڻهو بي سهارا آهن ۽ سڀ ستم اسان جي ڳوٺ لاء آهن. سچ ٿي چئين مارل. آهي ته اسان جي ڳوٺ سان وس وارن جو ماٽيلي ماء وارو سلوڪ. پر ڇا ڪجي مارل. هجي ڪو اسان جو هڪڙو ويري ته زهر ڏيئي ماري ڇڏيونس. هتي ته هر ڪو اسان جو هيانء ساڙيون ويٺو آ. ڪجي ته ڇا ڪجي؟ پر خير ڇڏ انهن ڳالهين کي. مارل، ملهار جي شاديء تي مان به توکي ڪنوار جيان ڏسڻ ٿو چاهيان. مان تنهنجي حڪم تان قربان، جيئن تون چوندين تيئن ٿيندو. بس نه. هاڻي ويهه ته ماني کائون. مون کي به ڏاڍي بک لڳي آ. سوا گهڙي صبر ڪر ته سارنگ پنهنجي سڪ پوري ڪري. ماني ته پوء به کائي سگهجي ٿي. پر جيڪڏهن چاچي آئي نه ته پريت جي پچار ڪرڻ ڏاڍي مشڪل ٿي پوندي. آهي ته امان به اسان جي لاء موت جو فرشتو. پر ڇا ڪجي، ماء آهي، هن جو هر دڙڪو دلاسن جهڙو لڳندو آهي. سارنگ، تون امان جي دل ۾ نه ڪندو ڪر. ٻارن، ڳالهين ڪندي ڪندي ڏاڍي دير ٿي وئي آهي. چاچيء جا اصل بک ۾ پاسا سڪي ويا هوندا. جلدي ڪر، ماني کڻي ڏي ته مان وڃان. ماء جي ڀلا دل ۾ ڪير ڪندو آهي ڇا؟ چاچي منهنجي لاء ماء برابر آهي. مان مڙئي ائين مذاق ڪندو آهيان. هاڻي جلدي ماني ڏي ته مان چاچي ڏي کڻي وڃان. هن کان پڇيو، متان هي منهنجي موت جو پيغام کڻي آيو هجي. بس يار، وڏا نصيب آهن تنهنجا، جو سردار وڏي تنهنجي آزادي جو حڪم ڏنو آ، نه ته. اهڙيون ڳالهيون ته نه ڪيو، جنهن سان مون کي تڪليف ٿئي. اهڙيون ڳالهيون ڪرڻيون ٿيون پون ڌيء. هن ڳوٺ ۾ به رهڻ ڪونه ڏيندو. هتان جي وڏيرن سان به شيردل ٺهي ئي ڪونه ٿو. بابا، اهي وڏيرا به ته ظالم آهن نه. پاپ نگر، پاپ نگر. پاپ نگر، پاپ نگر. بالاچ خان جي پاڇولي کان پري رهندين ته حياتي ماڻيندين. نه ته توکي چڱي طرح خبر آهي ته پوليس نوڙيء مان نانگ ٺاهي وٺندي آهي. هڪ ئي ڌڪ ۾ فل فرائي ٿي ويندين. بالاچ خان ۽ اسان جو ذاتي معاملو آهي صوبيدار. توهان انهن جي ونگار ڇو ٿا وهو؟ هن وقت تائين ته مان توکي عزت سان سمجهايو آهي سڪندر خان. رهي ڳالهه ونگار وهڻ جي، بالاچ خان جي لاء مان توکي اڦٽ به ماري سگهان ٿو. ڇو ته بالاچ خان هن تر جو سردار آهي ۽ اسان جي لاء معتبر آهي، مهربان آهي اسان جو. توهان جي ڌمڪين ۾ اچي سڪندر خان پنهنجو ارادو ڪونه مٽائيندو صوبيدار. ڇو نه ڀلي تون قانون جي ابتڙ ڪم ڪر. وري به پڇانء ٿو ته بالاچ خان جي حويلي تي ڪهڙي ارادي سان ڪاهه ڪئي هئي؟ ٻڌاء سڪندر، نه ته سڄي زندگي جيل ۾ گذري ويندئي. مون توهان کي پهريان به چيو آهي، بالاچ خان کي مون تاء ائين ناهي ڏنو صوبيدار صاحب. وري به جيڪڏهن ساڳي ڳالهه ٿو پڇين ته منهنجو انڪار آهي. شبير صاحب هن کي وٺي وڃي لاڪ اپ ڪيو ۽ هن تي اهڙو ڪيس ٺاهيوس جي سڄي زندگي ضمانت نه ٿئيس. وٺي وڃوس. ٺيڪ آ سر، وٺي ٿا وڃونس، اهڙا ٿا ڪيس هڻونس جو سڄي زندگي ياد ڪندو. آيو ٿي تنهنجي آقا جو پالتو جانور پيغام کڻي. صوبيدار صاحب هن کان پڇيو متان هي. منهنجي موت جو پيغام کڻي آيو هجي. بس يار، وڏا نصيب آهن تنهنجا، جو سردار وڏي تنهنجي آزادي جو حڪم ڏنو آ، نه ته. ڇا؟ سڪندر خان کي آزاد ڪيون؟ پر ڇو منشي؟ صاحب، سردار بالاچ خان آهي رحمدل ماڻهو ۽ هن تي رحم اچي ويو هوندس. ان جي ڪري چيو اٿائين ته سڪندر خان کي آزاد ڪري ڇڏيو. منشي، سردار سائين جي ڪري حياتي بچي وئي اٿس، نه ته سڪندر خان جا ڏينهن پورا هيا. وڃ سڪندر، سردار صاحب جي سر جي ڪري توکي آزاد ٿو ڪيان. هاڻي پيرن تي وڃي پڙ باس. حياتي بچي وئي اٿئي. وڃ سڪندر، صاحب مهربان اٿئي. اڄ تنهنجا ڀاڳ ڀلا اٿئي. وڃ وڃي عيديون ڪر. سڪندر خان، توهان جي سردار بابي سان اجايو ڪاوڙ هوندي آ. خبر پيس ته توکي پوليس وٺي آئي آ. ان جي ڪري مون کي نياپو ڏياريائين ته وڃي سڪندر خان کي آزاد ڪرائي اچ. مان تنهنجي سردار جي پتي کان واقف آهيان. تون انهيء جا هي واکاڻ نه ڪر منشي. صوبيدار صاحب، مان هاڻي هلان ٿو. دلجان ڌيء، شيردل جي ارڏائپ اسان کي ڪڏهن نه ڪڏهن آزار ۾ ضرور وجهندي. بابا، وائي سڻائي ڪڍو، رب خير ڪندو. اهڙيون ڳالهيون ته نه ڪيو، جنهن سان مون کي تڪليف ٿئي. اهڙيون ڳالهيون ڪرڻيون ٿيون پون ڌيء. هن ڳوٺ ۾ به رهڻ ڪونه ڏيندو. هتان جي وڏيرن سان به شيردل ٺهي ئي ڪونه ٿو. بابا، اهي وڏيرا به ته ظالم آهن نه. تڏهن ئي ته سوٽ انهن سان ڪونه ٺهندو آهي. اسان جو ڇا وڃي؟ ڀلا اسان کي ڪجهه چون ته ڪونه ٿا نه. باقي انهن جي مرضي، ڇا به وڃي ڪن. تون سمجهاء شير دل کي ته اڳتي اهڙو ڪو به قدم نه کڻي جنهن ۾ اسان کي ڏکيائيون ٿين. ٺيڪ آ بابا، مان ڪوشش ڪندس. حاڪم، گلاب، هوشيار ويٺا آهيو نه؟ ها منشي، هوشيار ويٺا آهيون. منشي، چار اکيون ڪري ويٺا آهيون، تون فڪر ئي نه ڪر. هر طرف نظر آهي منشي، سڄي رات جاڳون ٿا منشي. ۽ ٻڌو، ٻه ٽي لامارا قيد خاني ڏانهن به ڏيندا ڪيو. خبر ناهي ته سردار سائين جو ڪهڙو دشمن آ. جنهن اچي قيد خاني تي حملو ڪيو هو. منشي، پوئين دفعي غلطي ٿي وئي هئي، پر هاڻ اهڙي غلطي ڪونه ٿيندي. جيڪڏهن دشمن آيو منشي، هان ڦاٽي پوندس. هو ائين، ائين، ائين توهان کي ڏسان. ٺيڪ آ نه، هاڻ مان به گهر وڃانو ٿو. ٺيڪ آ منشي. ٺيڪ آ منشي. تون ڀلي وڃ. اڄ تنهنجي بانسريء دل موهي وڌي آ. واهه منهنجا محبوب. قتل ڪرڻ جا تو وٽ هرئي حرف آهن. لڳي ٿو ته بالاچ خان جو هتان بچڻ ڏاڍو مشڪل آ. اسان جي پڪڙ کان گهڻو آهين بالاچ خان. رب جي پڪڙ کان ڊڄ. راڄ کي نه رنجاء بالاچ خان. چوندا آهن نه، آه غريبا قهر خدائي. رابيل تنهنجي پٽڻ ۾ به مون کي پيار ٿو محسوس ٿئي. تون نٿي ڄاڻين ته بالاچ خان جي دل جي چئني ڪنڊن ۾ تنهنجي ئي تصوير چٽيل آ. اجايو پنهنجي دل کي انتظار ٿو ڪرائين بالاچ خان. اسان وٽ تنهنجي هڪ پل به پچار ڪانه رهي آ. ۽ نه وري آرزو آهي هن دل ۾ ته تو جهڙو سردار رهي سگهي. نادان آهين تون ۽ تنهنجي دل. بابي، بالاچ خان توکي پنهنجي سيج جو سينگار بڻائڻ ٿو چاهي. تنهنجي پيء کي چئي ڇڏيو آ ته رابيل کي مان پنهنجي ڪنوار بنائڻ ٿو چاهيان. پڪ آهي مون کي ته بابا ته توکي انڪار ڪيو هوندو. اڃا ماء اهڙو ڪو پٽ ئي ناهي ڄڻيو، جيڪو بالاچ خان جو انڪاري هجي ۽ زنده هجي. راويل تون بالاچ خان جي دل جو قرار آهين، پرين ته تنهنجي ڪلفت به قرب ٿي رهي. منهنجي هٿن کي ڏسو بالاچ خان، مان توهان جي قابل ناهيان، منهنجي پچر ڇڏيو. توسان منهنجو جن راضي آهي. مون کي مان ڏي رابيل. تنهنجي صدقي مان تنهنجي مٽن کي مايا ڏئي مالا مال ڪري ڇڏيندس. پر جي انڪار ڪندين ته به توکي منهنجي ڪنوار ته ٿيڻو پوندو. زوري پنهنجي ڪنوار بڻائيندي. تنهنجي بادشاهي آ ڇا؟ لڳي ٿو ته چريو ٿي ويو آهين. تنهنجي صورت مست ڪيو آ. چريو ٿي چئين مون کي؟ رابيل تنهنجي حسن جو ڪمال آ جو مون جهڙو حاڪم تو ڏي هر هر اچي ٿو. واٽون ٺاهي ڇڏيون اٿئي تو تائين. جيڪڏهن تون نه مڙندين نه بالاچ خان، پوء مان پنهنجي صورت کي باهه ڏئي ساڙيندس. پوء ته منهنجي جان ڇڏيندين نه؟ رابيل تون مون کي هر حال ۾ قبول آهين. ها باقي رهي ڳالهه پاڻ تي ظلم ڪرڻ جي ته مان تنهنجي ستن پيڙهين کي به معاف ڪونه ڪندس. جيڪڏهن تو اهڙو ڪم ڪيو جنهن سان منهنجي دل آزاري ٿي، توکي هر حال ۾ منهنجي ڪنوار ٿيڻو آ. دستور وهي دوزخ جهڙو، آباد هتڙي پاپ نگر. آ روپ تنهنجو رهزن جهڙو، برباد ٿيا هن ڪيئي گهر. پاپ نگر، پاپ نگر، پاپ نگر، پاپ نگر. هو ماروئڙن کي ماري ٿو، سنگ دل ڇو ڏاڍ ڏيکاري ٿو. پاپ نگر، پاپ نگر.